अस्सलामुअलैकुम एंड अस्सलामुअलैकुम। बिल्कुल जी नो ज़मंगा सवाल दे ची हगा कम सीज दे ची मंगे पकाल के सिर्फ यो पेरा रोडू जी हगा कम यो सीज दे ची मंगे ये पकाल के यो पेरा अखलू दा बराता तासो वाई पर 0937 840 333 बांधे। अस्सलामुअलैकुम। वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। जी सोक द कम ज़ेना दा हैदर अफरीदी खबरें कौम दे कराची ना हैदर अफरीदी द कराची ना यानी द कराची गुलूना या बिल्कुल सर ये सिस्टर खाई वक्त खती रहेगी बिल्कुल खुली तीरेगी। हैदर अफरीदी तासु पखपल संग जुंदम संग तीरेगी शुक्र अल्हम्दुलिल्लाह खपो मजो की तीरेगी बिल्कुल जी नो ज़मंगा सवाल दे ची हगा कम सीज दे ची मंगे पकाल के सिर्फ यो पेरा रोडू दा वो दिया का पल माइंड दा वो चाय मंजावे आगवे चे दा दे कैलेंडर दा मतलब दा कुम चे पकोल की मुझे जाले रोडू आगा चे कोल का खत्म शी आगा दिया पेर शी ना जी नो एमो जॉब दा कैलेंडर दा खजी बस हैदर अफरीदी तासु प्रोग्राम और एकना आखिर पूरे गुरु बचे द चा जवाब बटिक विखा तेज फलाडेरा मेरा बनी दे वाकर गोलो बजाटम सो का मौजू दे गोटल दा सलाम तो मखरे खा वालेकुम अस्सलाम। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम संगे खई जी खयो ठीक ठाक जी ज़मंगा खो गुरु सोक द कम ज़ेना या बिल्लाह खबर कोम द बारान जी अब्दुल्ला प्रोग्राम के मंगे सवाल रोड़े दे कना चे हागा कम योसिस दे चे मंगे पकाल की यो पेरा खलू कम योसिस दे चे पकाल की यो पेरा बिल्कुल जी यारा गलत हुआ है कना खैर दे वन पहला काल लो दी मालूमात दे कना तो मैदान प्रोग्राम वो दे सवाल न वो रे मा गलत हुआ है कना खजी वालेकुम अस्सलाम। अस्सलामुअलैकुम। जी ठीक ठाक जी सोक द कम ज़ेना संगे मरमर खबर को मैं खर्च मेरे शक्यत ख्वाजा खर्च ले आवेना खजी संगे मरमर पखेर आले संगे ठीक ठाक है ता खैर ताजे तो गुजरो दा पता जिन बस वो तेरा कुर्बानी करूं कुर्बानी पकाल की यो पेरा को नूर बोम दासी भी कना सी सारिया दी हालत मुख्त होला दी जाना कुर्बानी para खलक सारिया दी साल पास सारिया दी कुर्बानी para बस टिक शुता सदा से कारू के ची प्रोग्राम हो रे कना डेर और इदुन की वजह गराजी डेर गुलाली व राजी अरियो कसबा पे खपल खपल राई शरीक गुरु बचे आखिर के द चा जवाब बटी की खा इंशाल्लाह संगे मरमर तासु द काल कौल तास यो जहान मनन वा यो अल्लाह दी द रूह से हद दर की मेहरबानी जी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम एंड अस्सलाम वालेकुम आरती सलाम खान तहर कली यो जहान मनन जी साबिर पखेर आले प्रोग्राम के दर तहर कले वायु सिंह गए तेरा मसाला उस साथ दुआगानी जी साबिर सब चलता मुसार वक्ती करते जी सब वाये साबिर सवाल जवाब बरा कवेर आला डॉक्टर दा मुंजम सारी सलाम तानो डॉक्टर मुंजो गुरु बखा चे साबिर जवाब बटी के ओकना मनन जी चे सोक पे जवाब टिकरा के अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम सनम खान। वालेकुम अस्सलाम ज़मंगा खो ग्रोर सोक द कम ज़ेना रियाज खबर कोम द शरीफ आबाद ना ज़मंगा सवाल चे दे दागी जवाब बरा ले राकवे आओ जिधर वो कना जी ज़मु खोदा जला पसर और ज़मु दा कम निवाइश दे लावल हो कुर्बानी दा ना पस ज़मु दा 14 अगस्त रवान दिन दे दा पारा वमु दा पाकिस्तानी ओगटा झंडा हाँ दा खो ढेर जबरदस्त ख्वाहिश थे अल्लाह पाक तू कि दा ख्वाहिश थ हर यो इंसान पजल के रा पैदाशी रमा खुदा गट ख्वाहिश थे ज़मु दा पाकिस्तान फौज और ज़मु दा पाकिस्तान दा पुलिस कमो सियर सु दिकना बिल्कुल जी कमो की कम दा 14 अगस्त रवान दिन और ज़मु करता दुआ सलाम बिल्कुल जी रियाज मुबारक है दर को 14 अगस्त मुबारक मेहरबानी जी रियाज तासु द काल कवलो द टेम रा कवलो द दोन कुल खबर कवलो तासु त यो जहान मनन वायु वालेकुम अस्सलाम। खजी गुरु बखजी प्रोग्राम और छे द छा जवाब बठिकवी काल मान दे सूक्ति। अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू। खुद खोर सनम खान तहर कले खैर आले। वालेकुम अस्सलाम अल्लाह पाक तू बखा ज़मंगा खोर अब्दुल गफ्फार द कोची आबादना ډیر من الله دې خوشاله کا الله دې کامیاب کا الله دې پروګرامونه دغه جاری او ساري ساته بس سوال مو ډیر ګران نه لري تاسو ډیر ګران سوال نه لري دا خود دون آسان سوال دی کنه او بس دا خو زبا څنګه قربانی دا او قربانی به زه څنګه ما یو جهان مننه جی یو جهان مننه
ګورو چې د بل سوال جواب را لسوک څنګه راکوي. نن به داسې کار کوو که نه چې تش سوالونه به کوو ښه او بالکل جي تاسو به جوابونه راکوئ چې داسې کار به وکړو چې بل سوال تپوس به وکړو ښه. بالکل جي هغه کم څیز دی چې دوه وي نو موږ یې استعمالولی شو خو چې یو وي نو بیا یې نشو استعمالولی. نو بالکل جي دا به راته تاسو وایي ښه. یو چینک چې ظالمانو ختمه کړله او تر د اوسه پورې یو هم دا نه وایي چې ورېږه چې باجي له جواب ورکړو. نو بس دا چینکونه له ځان نه لرې کړئ ځکه چې دا د پیالې تاسو دا ډرمونه خولې ته نیولي وي که نه نو تاسو جواب ته نه وزګارېږئ. نصیب روان وایي چې زموږ د طرف نه تاسو ته سپیشل سلامونه او وایي چې زما ډېره زیاته خوښه ده. ما وی کو نصیب روان راته وایي چې باجي زما د اړخې نه ستاسو دپاره سپیشل چای درله. هسې چې د خلکو په غوږ کې دا کومو اواز وي که نه نو که خلک نورې خبرې هم کوي نو د خلکو په غوږ کې هغه اواز راتنبیږي. زما په غوږونو کې چای پرته ده نو بس زه وایم که څوک ماته سلام هم رالیږي نو وایي چې باجي تا ته سپیشل چای. بالکل همداسې وي که نه لکه څوک چې د چا په انتظار باندې نو کو هسې څوک کړپ مو کې وي ورشئ ورډبیږي. بالکل چې د ډومبني سوال جواب و زمونږ کلندر مونږ په کال کې یو پیره روړو ځکه چې دا صرف د یو کال دپاره وي څنګه چې نور اسلام صاحب ووی چې دا سالګره ده. نو بل باقي رونو چې مونږ کوم جوابونه راکړل نو هغوی هم د خپلې نظریې مطابق ټیک راکړل. بل چې سالګره هم په کال کې یو پیره راځي دغه شانتې څنګه چې سنگ مرمر ووی چې قرباني ده بلا شیرونو زمونږ ووی چې قرباني ده. نو بالکل جی قرباني هم کال کې یو پیره راځي نو جواب یو کلندر او ورسره چې مونږ کم دویم جواب راوړی نو ټولو پې داسې ځان شپېلې کو چې چا یې جواب رانه کو. بالکل چې دا ځان هم ولې شپېلې کړی دا راته ووایې. د بونیر نه زمونږ یو ورو چې هغه جواب راکو چې دا بوټان دي. نو بالکل چې بوټان چې دي نو دا مونږ چې دوه وي نو استعمالولی یې شو خو چې یو وي نو په یو باندې بس کې په یو باندې به د بیبې راګیره یو سم به دې وښي ښه نو هغه یو چې کوم دی که نه هغه پټوې نو هغه مونږ له د هر چا د خپلې نظریې مطابق صحیح جواب راکو. څوک وایي چې جرابې دي څوک وایي چې بوټان دي او زمونږ یو خوږه ګلالۍ وه چې هغې هم جواب راکو وایي چې دا پیزار دی. نو بالکل جی دی ټولو ته موږ یو جهان مننه وایو چې دوی خپل قیمتي ټایم زموږ پروګرام ته وباسي او موږ سره خپل غږ شریک کړي. شاهد د دیر نه په میسج باندې راغلی دی وایي چې پروګرام مزیدار دی باران وریږي او ناس یو پروګرام اورو ښه جي وایي باجي ماشاءالله ټول ښه دي وایي پرون نابله ورځ راغلی یم ماشاءالله ټول خوشحاله دي کلي ته راغلی یم باجي نعم الله خان ډېره زیاته خوشحاله شوم چې ته په خیر خیریت سره کلي ته ورسېدې خپلو ګلالو له ورسېدلي او بالکل تا ته زه یو پیره بیا داد در کوم ستا حوصلې ته زمونږ سلام دی. تاسو ته مونږ په دواړه لاسه باندې سلوټ پیش کوو ځکه چې تاسو زمونږ د قوم محافظ یې او الله پاک تو کې چې ستاسو ژوند هم دغه شانتې په خوشحالو کې تیر شي. پروګرام ګلورین سحر کې که زما د خولې نه څه داسې الفاظ وتي وي چې په هغې باندې ستاسو زړه خفه شوي وي نو بالکل جي زړه به نه خفه کوئ ځکه چې پروګرام موږ ستاسو د خوشحالۍ دپاره کوو چې تاسو د لږ ټایم دپاره راشئ موږ سره وخاندئ خوشحاله شئ. د پروګرام کولو مقصد ستاسو په مخ باندې خندا خوشحالي خورولي. موږ وایو چې تاسو د لږ وخت دپاره موږ سره وخاندئ او انشاءالله کو سبا جون وفا وکړل او مرګي تادیو نه کړله نو د خالي په ورځ به بیا تاسو ته پوره په باندې 9 بجې حاضرېږو پروګرام ګلورین سهار کې. تر د هغې پورې خپل کور سلم خان لور کې اجازت. الله په لوی امان.